ادا هڪڙو غريب شخص هو دوست کي دانهن ڏنائين ته يار منهنجي روزي نه ٿي ٿئي ٻچڙا ننڍا آهن ٻچا پالي نه ٿو سگهان مان کي روزيء سان ڪا تنهن لاء چيائين ها يار اچجانء سڀاڻي فلاڻي شهر جو وڏيرو آ ان مان کي چيو آ ان مان کي چيو آ ته مان کي ڪو نوڪر بيهاري ڏي. ادا هن چيس ايندس صبح ٿيو ساجهري هي ويو دوست وٽ پنهنجي وٽ اهو غريب گڏجي هن کي وٺي ويو سڌو وڃي پهتا وڏيري وٽ وڏيري کي چيائين سائين مان کي ايلاز ڪيا هئا ته نوڪر ڪو بيهاري ڏي هي نوڪر وڏيري چيس ها پٽ نوڪر بيهندين چيائين ها چيائين پٽ ملڪ ۾ پگهار آهي هزار رپيو توکي مان 5000 پگهار ڏيندس پر نوڪري منهنجي سخت ٿي ڪرڻي پوندئي جنهن ڏينهن منهنجي ڊيوٽيء سان نه لڳين انهان ڏينهن تنهنجي جان مون سوا پاء گوشت جو ڪٽيندس، جا تون وڻندو تاتئون. پگهار 5000 ڏيندومانء. انهان ٽائيم ۾ پنجين روپئي مڻ ڪڻڪ هي، پنجين روپئي مڻ چانور هن. ايڏي سستائپ جو زمانو آ جو پنجين هزارين مون هي گهر به ٺهرائي ٿو سگهي ۽ پنج سال ويهي به کائي ٿو سگهي. ايڏي پئسي کي طاقت آهي. هاڻي نوڪري ڪهڙي ڊيوٽي ڪهڙي آ؟ چي منهنجون مينهون ستارن ۾ اٿاريندين ستارن ۾ آڻيندين. جنهن ڏينهن منهنجون مينهون ستارن ۾ نه اٿاريئي ان ڏينهن تنهنجي جان مون سوا پاء گوشت جو ڪٽيندس. هن چيو يار غريب مسڪين آهيان، پورهيو ملڪ ۾ آهي ڪونه، سفر گذر ٿئي ڪونه ٿو، ٻچڙا ننڍا آهن، جيڪڏهن مان نوڪر نه بيهندم ته ٻچا ڇا تي پاليندم؟ ڊيوٽي به ڏاڍي ڏکي آ. پئسا پگهار به وڏي آ. پوء ته مان مري ويندس. ادا هن چيو مان نوڪر بيهندس. هي نوڪر بيهجي ويو. مهينو هن ڪمايو. مهيني ۾ وڏيري هن کي 5000 ڏنا. هي گهر وڃي سودا سود، ان پاڻي، لٽا ڪپڙا، گهر جا ٿانو، ٽپا ٽپڙ، سوڙيون هنڌ نوان ڪري موٽي وڏيري وٽ آيو. وري ڊيوٽيء سان لڳي ويو. مينهون سج ملان جي آذان سان اٿاري پيو، سج لهي پيو ته آڻي پيو. ملان جي آذان ۾ ستارا بيٺا هوندا آهن، سج لهندو آهي ته ستارا اڀرندا آهن. هاڻي هي نوڪر بيهجي ويو آهي. اوچتي پاڙي ۾ هڪڙي سيٺ جو پٽ پيو پرڻجي، پٽ هڪڙو هوس، قسم قسم جو راڳو، ناچن جو، رنڊن جو، وڏن گوئين جو. سڄي ڳوٺ جي ڌنارن چيو ته يار راڳ آ ڀلو، سڀ راڳ تي هلون ۽ وڏيري جو نوڪر نه هلي انهان کي به وٺي هلون. انهان کي به وٺي هلون. چئيندا ها وڏيري نوڪر کي وٺي هلنداسين. هاڻي 20 25 ڌنار 20 25 ڌنار هوڏهون سائين هڪڙو ويهن پنجويهن جو وٺ ڪيس ته هن چيو واهه جو هلندم. ادا هل گڏجي هليا. ادا وڃي پهتا راڳ ۾، وڏا گوئيا، رنڊيون، ناچون، راڳ به ڏاڍو مزو ڪيو هجي. هن دل ۾ خيال ڪيو ته مان نوڪر پرائو بزڪري پرائي، راڳ به ڏاڍو مزو ڪيو آ. ها راڳ به ڏاڍو مزو ڪيو آ. پر هاڻي پرائي نوڪري آ. هن سنگتين کان موڪلايو ڪونه هي نڪتو هليو آيو. اچي جو پهتو ته رات گهڻي هي لت ڏئي سمهي پيو. هن کي ننڊ وٺي وئي. جهٽ ننڊ ڪيان ته مينهون اٿاريان. ننڊ جو وٺي ته سج اڀري ويو، ستارا لهي ويا. وڏيرو جو اٿيو اچي جو بگلي تي ڏسي ته مينهون واڙيون پيو آهن، نوڪر ستو پيو آ پر ننڊ. وڏيري ٻئي نوڪر کي چيو مينهون ڪڍي وڃ. وڏيري ٻئي نوڪر کي چيو مينهون ڪڍي وڃ. وڏيرو چاقو ۽ ٿالهي کڻي اچي هن غريب جي مٿن کان ويهي رهيو. جئين هي جاڳيو ته هن جو منهن هيو واڙي ڏي. ڏٺئي ته بيان سج اڀري ويو آهي، ستارا لهي ويا آهن، مينهون واڙيون پيون آهن. هن چيو ابول مري ويس. مينهون الائي ڪير ڪڍي ويو، ستارا لهي ويا، سج اڀري ويو، هاڻي وڏيرو منهنجي جان مون سوا پاء گوشت جو ڪٽيندو، اهڙو ڦٽ ٿيندو جو عمر مان جان نه ڇڏائي سگهندس. اڃا جو هيئن ڪنڌ ڪرائي ورائي ته وڏيرو ويٺو آ. چي ڀوتار، چي جيء، چي ڇا اهو رکيو ٿي اڳيئون؟ چي چاقو ۽ ٿالهي. مان توسان ڪئي زبان ته جي منهنجون مينهون ستارن ۾ اٿاريئي ستارن ۾ آندئي ته 5000 مهينو پگهار ملندئي. 1000 مهينو ملڪ ۾ پگهار آهي. تون منهنجون مينهون نه ستارن ۾ اٿاريون نه ستارن ۾ آنديون. هاڻي مان تنهنجي جان مون سوا پاء گوشت جو ڪٽيندم، منهنجي توسان زبان آهي. چي ڀوتار بلڪل ذبح نه ٿي، پر مان غريب مسڪين آهيان، تون امير آن، مان سان ڪو وهنوار ڪر. لاڙي چوندا آهن وهنوار، اسان چوندا آهيون فيصلو. مان سان ڪو وهنوار ڪر، فيصلو ڪر. چي واهه جو وهنوار ڪندومانء، ڪاٿي هلندين؟ چي فلاڻي بادشاهه وٽ. هاڻ هي شهر هن وڏيري جو آ، وچ تي شهر ٻيو وري خالي ٻيو شهر آ، پريون شهر بادشاهه جو آ. پريون شهر بادشاهه جو آ. هاڻي سائين ان وچين شهر جي هنن کي وچئون وڃڻو آ. جنهن مهل هي وچين شهر جي وچئون وڃن پيا گهٽي ڏيون ته پريون هڪڙي مکيء جو گهوڙو ڀڳو پئي آيو. ته مکيء هڪل ڪئي، وارو ڪجو، گهوڙي جو اڳ وٺجو. ته وڏيري چيو نوڪر کي ته اڙي وارو ڪر ان مکيء واڻي غريب جو گهوڙو ڀڳو ٿو اچي، ان جو اڳ وٺ. هن گهوڙي جي وچ گهٽيء ۾ ٿي بيهي رهيو. گهوڙي کي مٿي ٻانهن ڪري ڌڌڪيون جو ڏنئي ته گهوڙو ٿورو پرتي ترڪي پيو. ڪنڊي ڀر ڪريو، گهوڙي کي جگري ڌڪ لڳي ويو، گهوڙو مري ويو. واڻي چيو غريب کي ته گهوڙو ڀري ڏي. مان چيومانء وٺرائي ڪين مار. وڏيري چيو ته ڀرائي ڇڏي. هاڻي سائين واڻيو به نه ڪڍ چئين ڏا هل فيصلي ۾ مان تي پوي نيت ۾ ته مان ڀري ڏيانء. هاڻي واڻيو به نه ڪڍ لڳي پيو. وڃي پهتا سڌو بادشاهه ها بادشاهه جي بنگلي تي ٻاهرئون بادشاهي باغ هجي ان کي چوڌاري لوهو ڪوٽ هجي وڏو دروازو لڳل هجي ان کي ٻه قلف لڳل هجن ان ۾ وڻن جون چوٽيون مٿئون ڏيکارجن پيون غريب پڇا ڪئي وزير کئون ته هي ڇا آهي چي بادشاهي باغ آ. قسم قسم جي ميوات جا وڻ هن. بادشاهه مرضيء تي وڃي تالا کولي اندر قسم قسم جي ميوات پٽي پاڻ کائيندو آ، اندر ڪنهن کي ٽپڻ نه ڏيندو آ. چيڙي ادا ڏاڍو ڀلو مان غريب مسڪين آهيان. هي ڪٽيندو منهنجي جان مون سوا پاء گوشت جو. ايڏو ڦٽ ٿيندو جو مان غريب آهيان ڇڏائي نه سگهندس. هي ڀرائيندو گهوڙو. مان کي روپئي جي وصيت ناهي، هن کي گهوڙو ڪاٿئون ڀري ڏيندس. مان غريب مسڪين آهيان، لوڙهي لوڙهي مري ويندس. اڙي وزير انا جا دروازا کولي باغ ۾ ٽپايو، مان ميوات ڪڏهن کاڌي ڪونهي ته ميوات کائي پنهنجو سور ته ماريان، مري ته اونئين ويندس. غريب کي هن جي غريب جي ٻاجهه ڀري ڳالهائڻ تي وزير کي ڏاڍو قياس اچي ويو. وزير اهڙو ڪم ڪيو، دروازو کولي ٻئي تالا لاهي هن کي اندر ٽپائي ٻاهرئون تالا هڻي ڇڏيائينس. هاڻ هي ميوات اندر قسم قسم جي ميوات هجي، وڻ هيٺ بيٺا هجن، هي پٽي ميوات صوف، انگور، ناريل، ڏاڙهون، هر شيء پٽي، جهول ڀري وڃي هڪڙي مٽيء جي دڙي هجي اتي ويٺو، هاڻي کائڻ ويٺو، کائي ڪهڙي نموني سان پيو، اڌ صوف کائي پيو، اڌ اڇلائي پيو، اڌ نارنگي کائي پيو، اڌ اڇلائي پيو، اڌ ڏاڙهون کائي پيو، اڌ اڇلائي پيو، اڌ زيتون کائي پيو، اڌ اڇلائي پيو، ان بنگلي جي ڀر ۾ سيٺ هڪڙي جي وڏي ٻه ماڙ ٽماڙ محلات هجي، ان سيٺ جي گهر واري ٽماڙ محلات تي مٿي ويٺي آ، اها اتئون هن غريب کي ڏسي پئي ميوات کائيندي. اها چوي پئي ته اهي جيڪي اڌ اڇلي ٿو، اهي ماڏي اڇلي ته مان کاوان. مائيء جو روح سرڪي پيو. مائيء کي ستون مهينو هجي، مائيء جو ٻار ڪري پيو. مائيء دانهن ڪئي، خون ڙي مري ويس. ڌيئر پٽ ڀڄندا ويس، مڙس ڀڄ ڇا آهي؟ چيو بدعاتو، هو بدعاتو، ڀيان ڪيئن ٿو کائي؟ اڌ ميوا کائي ٿو، اڌ اڇلائي ٿو. منهنجو روح ٿو سرڪي ته هيڏي اڇلائي ته جيڪر مان کاوان. ٻڌو سائين، هيڏي اڇلائي ته مان کاوان. روح سرڪي پيو، ٻار ڪري پيو. سيٺ ڀڳو آيو، بادشاهه به ان مهل بنگلي تي آيو. سيٺ چيس ته سائين هن وڏو منهنجو خون ڪري وڌو آ، ڇوڪرو ماريو اٿائين. هن بدعا تي پئسا هيئن اسان جو ٻار ماريو آ. هاڻي هن کي وڃي ڪڍي آيا. بادشاهه چيو بابا رات ٿي وئي آ، مان به ٿڪو ٽٽو آيو آهيان. هاڻي توهان ڌريون هليا وڃو، جوابدار مان هٿيڪ ٿو ڪيان. صبح ساجهري توهان جو فيصلو ٿيندو. ادا صبح ڏهين بجي پڄجو. هاڻ جوابدار بادشاهه وٽ هي ٽئي ڌريون هليون ويون. بادشاهه سائين جوابدار کي وزير کي چيو ته هن کي اهڙو هٿيڪو ڪيو متان ڀڄي وڃي ۽ فيصلو سڄو ڪنڌ ۾ پئجي وڃي. وزيرن اهڙو ڪم ڪيو هن کي ٽماڙ تي مٿي چاڙهي سڀ دروازا بند ڪري ڇڏيائون. هاڻي غريب ويچارو مٿي ٽماڙ تي ويٺو آ. هن جي دماغ ۾ ائٽ ٿا هلن ته هو ڪٽيندو هو ڪٽيندو سوا پاء گوشت جو جان مون، هو ڀرائيندو گهوڙو، هو ڀرائيندو خون، مان کي رپئي جي وصيت ناهي جو مان هنن کي ڀري ڏيان. هاڻي ته مري ويس. هاڻي ڀيان ڪيئن ڪيان؟ هاڻي ڪيئن ڪيان؟ ڇو نه هن ٽماڙ جي دري پٽي ۽ ڏيان ٽپو. مئو ته پيو آهيان. جي ويم مري ته مئو ته پيو آهيان، جي بچي پيم ته ڀڄي ويندم. هاڻي سائين اتو ٽماڙ جي پويون دري پٽي ۽ هيئن جو ليئو پاتئي ته پٺ ۾ اچي مزورن گڏهه گابا ٻڌا آهن. مزور لڏي اچي ويٺا آهن. ان ڀت جي وٽ ۾ وڏو رلهين جو کوڙ آ. هن چيو ته رلهين جو کوڙ پيو آهي ته ٽپو ڏيندس انهن رلهين تي بچندس. پر هو رلهيون ڪونه هجن. هو ستر 80 ورهيه جو ڪراڙو، هيٺئون ٻه رلهيون وڇايون، ٽي چار رلهيون مٿئون پايون سمهيو پيو آهي. ۽ ٽماڙ تئون ٽپو ٿو ڏئي انهن ڪراڙي تي. ڪراڙي جو ٽپي ڏيڻ سان ٽورو وهي ويو، ڪراڙو مري ويو. هن کي ڄنگهه ۾ ڌڪ لڳي ويو، مانگر منڊو ٿي ويو. گل گل ٿي هو ٿي پيا. مزور اٿي پيا، هن کي پڪڙي وڌائون. پڪڙي ٻڌائونس، مار ڏاڍي ڏنائونس. کڻي ويس بادشاهه وٽ. بادشاهه ڏٺو ته بيان جوابدار ساڳو. اڙي ڇا ڪيو؟ چيس اسان جو خون ڪيو سائين. اڃا 10 ٿيا ته سائين سڀ اچي پهتا، وڏيرو به، سيٺ به، واڻيو به. هن جو سائين سوا پاء گوشت جو جان مئو، هن جو گهوڙو، هن جو مائيء جو ٻار اڪري پيو. سائين فيصلو ڪر. چي ها بابا، ڌريون پهتيون اچي جوابدار کي هٿيڪو ڪيائون. هاڻي فيصلو هليو. بادشاهه چيو ته بابا ڳالهه ٻڌو. جيڪڏهن منهنجو فيصلو جنهن قبول نه ڪيو، اهو 1000 رپيو ڏنڊ ڀريندو. جنهن به منهنجو فيصلو قبول نه ڪيو ته اهو 1000 رپيو ڏنڊ ڀريندو. چي اسان کي قبول آ. چي ڪر وڏيرا بيان. وڏيري بيان ڪيو، چي سائين مان هن کي نوڪر بيهاريو، 5000 پگهار ملڪ ۾ ڪونهي، مان هن کي 5000 پگهار پيو ڏيان. مان چيومانس جنهن ڏينهن منهنجون مينهون ستارن ۾ نه اٿاريائين، ستارن ۾ نه آندائين، ان ڏينهن تنهنجي جان مون سوا پاء گوشت ڪٽيندم. پوء هن منهنجون مينهون ستارن ۾ نه اٿاريون، هاڻي هن جي جان مون مان سوا پاء گوشت ڪڍيندم. پڇا ڪئي بادشاهه اڙي هن نوڪر ڳالهه سچي ڪئي؟ وڏيري چيس سائين بلڪل سچي ڪئي. چي اٿي ڙي ڪوٽ وارا کڻي اچ چاقون به ۽ ٿالهي به. کڄي آيو چاقون به ٿالهي به. وڏيرا هن غريب جي جان مون جاتئون وڻئي تاتئون سوا پاء گوشت ڪٽ، توسان زبان اٿس. هاڻ سائين وڏيري جي مرضي آ جاتئون ڪٽي نه. بادشاهه چيس جيڪڏهن سوا پاء کان ٻوٽي وڌي ته اها توکي چيري وڏيرا تنهنجي جان ۾ ٽپائينداسين. جي کٽي ته توڏهون ڪٽي ٻوٽي پوري ڪنداسين. وڏيري چيو سائين ائين ڇو؟ چي بابا تنهنجي زبان اٿس ته تنهنجي جان مان سوا پاء گوشت ڪٽيندس. جي تو کٽائي ڪٽيس ته ٻيهر حساب ڏيڻو نه ڏينداسين. جي ٿو وڌائي ڪٽينس ته ان جي ٻوٽي وڌيل خراب ٿي ويندي نه، پوء اها ٻوٽي تنهنجي جان ۾ ٽپائينداسين. چي سائين اهو فيصلو قبول ناهي مان کي. وڏيري چيو ته جي وڌائي ڪٽيانس به مان تي ڏنڊ پوي، جي کٽائي ڪٽيانس به ڏنڊ پوي. چي نٿي قبول ته 1000 رپيو ڏنڊ ڀري. وڏيري 1000 رپيو ڏنڊ ڀري پنهنجي جان ڇڏائي. هل هڪ فيصلو ٿي ويو، هاڻي واڻي وارو فيصلو، گهوڙي وارو. چي ڙي ڪر واڻيا بيان، فيصلو قبول نه ڪندين ته 1000 رپيو ڏنڊ ٿي. چي سائين ڀري ڏيندم. چي ڪر بيان. چي سائين گهوڙو منهنجو گهٽيء سان ڀڳيو پئي ويو، هي پريون پئي آيا، هڪل ڪئي مان وارو ڪجو گهوڙي جو وڳ وٺجو. هن مٿي ٻانهن ڪري گهوڙي کي ڌڌڪيون ڏنيون، گهوڙي جو پوئتي پير ترڪي پيو، گهوڙو ڪنڊي ڀر ڪريو، جگري ڌڪ لڳي ويس، گهوڙو مري ويو. مان کي گهوڙو ڀري ڏي. ڪهڙي نوڪر ڏي حوالو واڻي بيان سچو ڪيو؟ چي سائين ديوان سچ ڳالهائيندا آهن، سچ ڳالهائين. چڙي اٿي ڪوٽ وارا خنجر کڻي آ، هن جون ٻانهن ٺوٺين کان وڍي ڇڏ. نه ٻانهن ئي هوندس نه ڪنهن جانور کي ڌڌڪو ئي ڏيندو. ۽ هن مکيء جي زبان پاڙئون وڍي ڇڏ ته هن کي ڇو چيائين گهوڙي جو اڳ وٺجي آء. چي سائين منهنجي زبان ڇو؟ چڙي تو چيس نه ته گهوڙي جو وڳ وٺ مان گهوڙو وٺراء. هن ڌڪ هنيس ڪهاڙي هنيس گهوڙو پوئتي ڪريو، مري به پوئتي ويو، هيڪا ٿو ڀري ڏئي. چيس به تو. چيس سائين مان کي اهو فيصلو قبول ناهي. چي نٿي قبول ته 1000 رپيو ڏنڊ ڀر. واڻي 1000 رپيو ڏنڊ ڀري ڏنو. ويا ٻه فيصلا ٿي آ سائين سيٺ منهنجي اڌ ميوا کائي پيو اڌ اڇلائي پيو منهنجي زال جو روح سرڪي پيو ٻار اڪري پيو مان خون ڀرائيندومانس ٻار ڀرائيندومانس. چڙي هائو؟ چي ها سائين اڌ ميوا کاوان پيو اڌ اڇلايان پيو بادشاهي باغ هو ميوا ته گهڻي هي مان کي پرواهه هئي ئي ڪونه پوء اڌ کاوان پيو اڌ اڇلايان پيو مان کي ڪهڙي خبر ته هن جي رن مٿئون ويٺي آ ڏسندي ته ٻار اڪري پوندس. چي بابا صحيح آ. هاڻي اٿي ڙي ڪوٽ وارا خنجر کڻي آ. هن جا هٿ پاڙئون وڍي ڇڏ. نه ميوا ته پٽي سگهي نه کائي سگهي. ڇو ته پٽي به هٿن سان کائي به هٿن سان. ۽ هن سيٺ جي گهر واريء جون ٻئي اکيون ڪڍي اچ. وري ٻئي کي ڏسندي ته ٻيو ٻار ڪري پوندس. نه اکيون ئي هوندس نه ٻار ئي ڪرندس. نه ڏسندي. ته هن چيو سائين منهنجي زال جون اکيون ڪيئن؟ چي بابا ڏسي ٿي ته ٻار ٿو ڪريس هن جو ڪهڙو قصور آ؟ چي سائين اهو فيصلو مان قبول ناهي چي نٿي قبول ته هزار رپيو ڏنڊ ڀر. ڀري ڏنو سيٺ به هزار رپيو ڏنڊ. آ ته سائين مزور. چي سائين اسان جو مزور ماريو چي ڪيئن ماريائين؟ چي سائين ٽماڙ ٿو ٽپو ڏنائين. چي هائو بابا چئين ها. چي بابا هاڻي اٿيو ڪوٽ وارو وزيرؤ هن کي وٺي وڃي سمهاريو ڀت جي پاسي ۾، هن تي مٿئون به رليون وجهو هيٺئون به رليون، اڙي تان مزورن مان هڪڙو مٿي چڙهي وڃي جيئن تان جو پوڙهو ماريو اٿئين تيئن تان هن کي ماريو. مٿئون ٽپو ڏئي ماريوس. چي سائين مٿي چڙهون ته اسان مرون. جهڙي هن ڌڪ هنيو اٿس ڪهاڙي هنئي اٿس، جي هن ٽپو ڏنو آ تان جو ماريو اٿئي تيئن تان ماريوس نه. چي سائين اهو فيصلو اسان کي قبول ناهي ته اسان مرون. چي نه ٿيو قبول ته هزار روپيو ڏنڊ ڀري ڏيو. هزار روپيو ڏنڊ ڀري ڏنائون. انهن مزورن به ته ڏکو لاش به وين هليو، خون به وين هليو، هزار روپيو ڏنڊ به ڀري ڏنائون. چارئي هزار بادشاهه کڻي غريب کي ڏنا ته پٽ وڃي هي پنهنجي روزي ڪر جان واپار ڪر جان ڪو دڪانڙو ڪڍ، هٽيء مون هٽ جان هٽي چٽ، پنهنجا ٻچا پال وري ڪنهن جو نوڪر نه بيهجانء. پرائي نوڪري اهڙي ڪني ٿئي ادا، جهڙا ملا انهن جا تهڙا جمن ۽ جهان.